اچھا۔ ما انو آ وتی گسا پینٹنگ بنائینی و برے منا اپروچ رسی لاہور ءَ، کراچی ءَ، کجا سنگتی ءَ مئے ایگزیبیشن ءَ کن، ما ایگزیبیشن ءَ کناں۔ چار شاگرد مارا برسیتیں کہ ما ہمے آرٹ ءَ روشناس بکناں۔ صحیح، صحیح۔ اکیڈمی نی، نیست۔ چون گڑا آرٹ پروموٹ بی؟ ما یک پروسس ءَ انتشار ءَ گجائیں۔ ہنچو کہ رینالڈو ءَ، سیزان ءَ، گوگین ءَ، ونگاف ءَ، انتشار ءَ ہر ازم ءِ آرٹسٹاں، ایکسپریشن ءِ آرٹسٹاں، ماڈرنزم ءِ آرٹسٹاں، کیوبزم ءِ آرٹسٹاں، دادا ازم ءِ آرٹسٹاں، ہر آرٹسٹ ءَ یک وتی دور ءَ شریں کارکردی ءَ وتی آرٹ ءَ را پروموٹ کو۔ گڑا آئینی آرٹ ءَ مرچی دنیا ءِ سبر ءَ یک نامے آرتا۔ مئے پرچا نام نیست کہ بلوچستان ءِ تہا اول و آرٹ ءَ را قدر نی، دومی آرٹ ءِ سمجھوک نی، دومی سیمی آرٹ ءِ اکیڈمی موجود نی۔ صحیح۔ تو آرٹ ہمے گپ اش کہ ہمے بلوچستان ءِ تہا آرٹ ءَ سمجھوک بہ بی، پدا گڑا بہا زوروک بی نا۔ آرٹ ءِ سمجھوک نی۔ What is art? گوشی، I don't know، ما سرپد نہ اوں آرٹ چی یے۔ او مارا گوشاں، شما یک اے دندائے شروع کرتا، اے بھئی یک آرٹ ءِ بلاہیں یک زبانے۔ An artist travel with history maker Balochi. دروت و دراہ بات، شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتیت، وش و دراہ و سلامت باتیت، امروز بہارا باتیت، گم و گڑتی مگنداتیت۔ شرپمنداں، ما جلگہیں کہ استیں بلوچستان ءَ کہ وتی نگاہ ءَ شانک دئیں، بلوچستان ءِ کنڈ کنڈ زیبا ایں، آئی ءِ ندارگ بہ باں، آئی ءِ مردم بہ باں، آئی ءِ ہسٹری بہ بی، آئی ءِ تاریخ بہ بی، سرجمیں بلوچستان زیبا ایں۔ بلے لہتے انچیں دمگاں کہ آ علاقہانی یا دمگانی وتی لہتے پرارزشتیں چیزاں کہ آ دائم ءَ گیر آرگ باں۔ وہدے کہ اگاں تو ارماگ ءِ ناہ ءِ نام ءَ گرئے، گڑا ترا پنجگور گیر کیت ایں۔ اگاں موسم ءِ نام ءَ گرئے، ہم ترا پنجگور گیر کیت ایں۔ اور گوستگیں زمانگ ءَ ما علم و زانشت ءِ پڑ ءِ نیمگ ءَ اگاں ما نگاہ ءَ چاریں، آ تری زالبولانی وانگ و زانگ بہ بی یا کہ مردیں آدمانی۔ مرچی باندا و خیر سرجمیں بلوچ ڈیھ کہ استیں، اودا تعلیم و وانگ و زانگ ءِ یک شرہیں میل و تبے، بلے پنجگور وتی زمانگ ءَ چہ باز دیما بوتگ۔ پنجگور، وھدے ما پنجگور ءِ ارماگ ءِ گپ ءَ جنیں، آئی ءِ ناہانی گپ ءَ جنیں، آئی ءِ مردمانی گپ ءَ جنیں۔ مرچی گوں ما پنجگور ءِ یک انچیں جوانیں سرے گوں ما ہم دیوان و ہم نیادیں کہ آئی ءِ ہمگرنچی گوں آرٹ و ازم ءَ ایں۔ آ یک جوانیں بلوچی ءِ ازمکارے، یک آرٹسٹے کہ آ وتی آرٹ رنگانی ذریعہ آ وتی دمگ ءَ، وتی علاقہ ءَ، وتی چاگرد ءِ درانگازی ءَ کن۔ مرچی گوں ما ہم دیوان و ہم مجلس انت، پنجگور ڈگری کالج ءِ استاد، اسسٹنٹ پروفیسر حفیظ گوہرجی۔ واجہ حفیظ گوہرجی، ما ترا وش اتک گوشیں وتی دیوان ءَ، وتی منت ءَ گریں کہ تو مارا ٹائم داتا، وھد داتا گوں ما ہم دیوان و ہم مجلس۔ سلامت بات ئے واجہ، باز وشی بو کہ ما اتاں ادا و گوں تو ملاقات بو۔ و آرٹ و فن ءِ حوالہ شما مارا شرف بخشات و ادا مارا ساڑی کت۔ تئی سلامت، منت ءَ گراں۔ سلامت بات ئے۔ حفیظ، بچار تو انو کہ استیں یک استادے ئے، ڈگری کالج ءَ وانین ئے، پنجگور ءَ وانین ئے۔ ما تئی اے سفر ءِ بابت ءَ المی ءَ چہ تو جست کنیں کہ شما کجا ونت، کجا چہ در برت و انو کہ استیں شمئے پوزیشن یا حالت چی ایں کہ کجام وڑ ءَ شما وانین ئے۔ بلے ما ظاہر ایں یک پڑے ءَ، یک ازمے ءَ گوں مردم ہمگرنچ بی تو آئی ءِ بنداتی سفر ءِ بابت ءَ ہم مردم جست کن، المی ءَ جست کناں۔ چونکہ ما پنجگور ءَ گندیں کہ چدو پیسر ما بازیں آرٹسٹ دیستگاں، آنی نام ہم اش کتگاں، لہتے وھد ءِ مجاں گوں اندیم بوتگاں۔ بلے ما گندگا ایں کہ حفیظ گوہرجی 999 ءَ چہ بگر تا روچ مرچی آ یکوئی یکشلا مطلب گون انت گوں ما آرٹ ایگزیبیشن باں، پروگرام باں، آئی آرٹاں جتا جتا وڑا گندیں۔ آ بنداتی زمانگ ءَ کجام سال وھدیں و کجام آرٹسٹ ایں کہ آ حفیظ اللہ ءَ یا حفیظ بلوچ ءَ چہ حفیظ گوہرجی جوڑ کنت و آ وتی شوق ءَ کسے پیلو کنت؟ باز وشی بیتیں۔ ما چونائی ءَ بلوچستان یونیورسٹی فائن آرٹس ءَ وھدے کہ مارا گوں آرٹ و فن ءَ محبت بو، منا یک سنگتے ءَ گو کہ تو برو فائن آرٹس ءَ داخلہ بزو۔ من وت سرپد نہ اتاں کہ فائن آرٹس چی یے۔ صحیح۔ وھدے ادارے ءِ تہ ما پترتاں تو ما ہمے سمجھت کہ منا منی مستقبل ملت۔ اچھا۔ تو اودا کہ ما سر بوتوں، گوں رنگ ءِ زباناں جنکک اتاں، بچکک اتاں، کارا اتاں، ہر یکے وتی رنگ ءِ زبان ءَ وتی آرٹ ءَ پروموٹ کنگ ءَ ات۔ تو ما ہنچو آتوں کہ منا ہم داخلہ زورگی ایں۔ لیکن ما اے خیال نہ کو کہ فائن آرٹس ءِ الگ یک فیسے ہا، ایشی مزنیں پروسیسے، اودا ہاسٹل ءِ رہائش ءِ فیس و ورگانی اے آ۔ لیکن غربت ءَ را ما غربت ءِ تہا اتوں، لیکن تیویں چیزاناں من خیال نہ کرتاں، ڈائریکٹ منا ہما آرٹ ءِ محبت ءَ ہنچو کشت وتی نیمگا کہ من شہ درسیں چیزاں بے خیال اتوں۔ کجا سال ایں؟ 99 من داخلہ زرت۔ اور اے وھدا کہ وھدے منی فیس، منا 1000 نیستا کہ من ہمیشی فیساں ادا بکنی۔ لیکن منا پدا بھی یک گونڈے ہنرے استا کہ آ خطاطی ءِ شے نیمگا ات۔ من یک پینٹرے، نور پینٹرے ادا من کارا اتوں، گڑا چیزے ہمے خطاطی من سکتت۔ گڑا من انگو کہ من یک سوچے جا کہ من یک ہنرے گوں، اے فیس ہچ نہ آں۔ او پس منا گوشی کہ فائن آرٹس ءَ مواں بیا، منا گنجائش نی۔ لیکن منا گوں آرٹ ءَ ہمیکہ محبت ایں کہ من پدا واپس شت نہ کنی گسا۔ گڑا ما ہمودا یک گونڈوکی کمرہ ئے ہستا، سیٹلائٹ ٹاؤن ءَ یک کمرہ ئے منا زرت، 200 روپے ایشی منتھلی کرا ات۔ گڑا ما ایشرا زرت و پچ کو اور نمبر پلیٹ من لہتیں زرت و ایر کرت و لکھت و یک گونڈ شاگردے ہستا پٹانی، ما ایشرا وتی شاگرد سمجھا، بہ سہب ءِ سرا تو منی، بیگاہ من کائینیں۔ گڑا ہمے وڑا ایشی آستہ آستہ فیس دراتاں، ما اودا فیسانا جمع کت۔ واہ، واہ، واہ۔ وتی فائن آرٹس ءِ سفر ءَ را شروع کرت۔ جوان، جوان۔ فائن آرٹس کہ تو اودا ایڈمیشن زورے اے زمانگ ءَ، گڑا اودا بلوچانی کساس چچو تعداد ءَ بلوچ جنک یا بچک ہستاں کہ آ وانگ ءَ شمئے گوما؟ اے شمئے استاد کے کے بوتگاں آ زمانگ ءَ کہ شمارا وانینتگ؟ مئے استاد باز جوانیں استاد اتاں اور نامی گرامی استاد اکرم دوست ایں، کلیم خان ایں اور دگہ جوانیں گرافک ءِ استاداں ایوب ایں ہزارہ ءَ۔ شاہی ءَ جوان جوانیں ایشاں مرا فن پیش داشت۔ ہنچو کہ فائن یک ادارے ءَ تو داخلہ زورے تو فزکس ءِ ٹیچر الگ تی کلاس ءَ گی، میتھ ءِ الگ گیتیں، ہمے وڑا۔ گڑا منی وہدے پینٹنگ ءِ پیریڈ کہ بی، گڑا کلیم اللہ، کلیم خان کہ گوشنتے، آ یک جوانیں آرٹسٹے، آ آئل پینٹ ہم مرا سوج داتا، لائف ورک بھی ہما ڈنا گوں مئی کار کناں۔ کجا کہ غلطی بی کہ ہم مرا سرپدی دنتے۔ اکرم دوست ہمے ڈرائنگ ءِ استاد بوتا۔ ہمے وڑا اسکلپچر نادر جمالی ہستے، انوں سندھا ایں۔ ہاں، آ ایم فل، پی ایچ ڈی ءِ بلائیں استاد بوتگاں۔ و شریں اندازے ءَ مرا ترغیب دات۔ سر، اے پڑ باز شایگانیں پڑے، انچو کہ زانشت یا علم ءِ جتا جتا بہرگ ہستاں، بلے چو کہ ما گندگا ایں کہ تو وتی بنداتی زمانگ ءَ روزگار ءِ ہاترا پینٹنگ کہ استیں کت، نمبر پلیٹ وغیرہ جوڑ کو، کیلیگرافی ہم کہ استیں ما گندیں کہ تو کنے۔ و پدا ما ابرمی قدرتی ندارگاں کہ استیں ہم گندیں کہ استیں تو وتی آرٹانی توکا درانگاز کرے۔ اور مطلب فیگر ہم کہ استیں جوڑ کنے، مردمے دست و درشان و داب، مردمے روگ نندگ پادا، اے جدا جدا کہ استیں کار۔ بت سازی آ کہ استیں جدا یک کارے کہ تو آ کہ سرا چیزانا جوڑ کنے۔ بنداتا مطلب تو کہ اے کار کہ زرتگ ات، اولی شوق تئی اسکول زمانگ ءَ کجام ات کہ تو چے جوڑ کت وہدے میٹرک ءَ وانگ ءَ ات؟ میٹرک ءَ و ایش کہ فطرت ءَ انسان نہ گوشی کہ ہر خوشنویسی کو یا عکس جوڑ؟ نہ گوشاں، انچو کہ ریمبرانڈ گوشگ ءَ، art is best expression of a nature. تو ایش کہ انسان فطرت ءَ وت یک آرٹسٹے، آئی تہا ایں آرٹ۔ لیکن آ آرٹ ڈنا در کنگ ءِ واستہ اکیڈمی ءِ لازم ضرورت ایں۔ تو انچو کہ ڈرائنگ ءِ استاد اتاں، ما ششا کہ وانگا اتاں، ما ہمے سمجھے من میتھ ءَ ما لو اوں۔ آ دگہ سبجیکٹ ءَ منا انٹرسٹ نیست ءَ۔ وقتی کہ ڈرائنگ ءِ استاد کہ آ تئی چیزے بنائینت، تو ما ہمے سرپد بوت کہ نیم گھنٹہ ایشی کلاس نہ گے، بلکہ 5 منٹ کلاس گیتا، انچو جلدی شت۔ او آیانی سبجیکٹ ہستا، مرا انٹرسٹ کہ نیست تو لازم ہم مگو کہ اے گھنٹہ بی کلاس گرگا۔ صحیح۔ وھدے کہ آ استاد کہ آت تو آئی گوں ہما چاکے بنیاد ءَ کہ چیزی کار کو، ما ہمے سمجھو، استاد تئی نیم گھنٹے تو چو جلدی درے گا، شو بیٹا نیم گھنٹہ ختم بوتا، 5 منٹ گوستا۔ مطلب شمئے حب و واہگ ہمینچو ظاہر بی کہ حب و واہگ کہ کجام فیلڈ ءَ کہ بہ بیتیں، آ وقت ہنچو روت ترا ہچ خبر نہ کپیتیں۔ ہاں، صحیح۔ و بلوچستان یونیورسٹی ءَ وھدے کہ من داخلہ پدا کہ زو اودا 20 جنک و 15 بچک اتاں، من فرسٹ پوزیشن گے۔ واہ جی۔ ہاں، شمدا پدا گڑا مایوسی ختم بوتاں کہ حفیظ تئی تہا چیزی کوالٹی حق کہ تو پوزیشن انکس تہا نیڈ کو دیما شتے۔ اور تو پرچہ محنت نہ کنے؟ من گوں وتی جندا وت گپا اتوں، گڑا ما شپ و رو محنت کو اور ہما وتی 5 سالاں مکمل کرتاں۔ و مرچی من یک اے اسٹیج ءَ اتکگوں، اے محنت ءِ ثمر ایں۔ محنت ءِ ثمر ایں کہ تو مرچی کہ استیں یک ادارے یا مرچی وانینگ ءَ ئے، بلے حفیظ گوہر جی وتی کہ استیں، مطلب آئی ءِ تھیم ءَ کہ استیں جوڑ کنت ءَ، آ وتی میسج ءَ وتی پیغام ءَ درانگازی کجام وڑ ءَ کت کن؟ نیچر ءَ ظاہر کنگ ءَ یا مردمی فیس ایکسپریشن ءَ درانگاز کنگ ءَ یا کینوس ءِ سرا کہ چیزے جوڑ کن تو وتی، تو دومی جست منی اے بی کہ آیا تو سوبمند بوتگ ئے وتی میسج ءَ کنوے کنگ ءَ تا پبلک ءَ سر کنگ ءَ کہ ہما کہ تئی دل ءَ است کہ تو وتی قوم ءَ وتی راج ءَ گوشگ لوٹ ئے؟ جی، ما ہمے گوشگ لوٹی اور رنگ زبان ءَ پیش دارگ لوٹی اور داشتہ ہم۔ مئے سوچ و واہگ ہمے بوتا کہ من یاد بی، 2001 ءَ یا 99 ءَ، ہمے حساب ءَ منا شری یاد نہ بی، بگٹی آرٹ کونسل ءَ آت مئے فرسٹ ایگزیبیشن ءَ۔ واہ۔ ایشی گڑا پینٹنگ آنا چاراں چاراں ما ہما ٹیم با فطرتاً منا گو شوق ءَ گو کلچر و ثقافت تا کہ من پروموٹ کنی۔ گڑا کاروانی شکل ءَ ما اشتر بنائینتگ۔ گڑا بگٹی، اکبر بگٹی اینکہ پینٹنگاں چاراں چاراں ہمیشی ءَ دا اوشتات۔ واہ۔ گشی ایشی ءَ کئے بنائینتا؟ گڑا اکرم دوست منا گشی کہ ادا بیا۔ من گو آتوں دستار منی کوپگ ءِ سرا کو۔ گشی بیٹا، اے تئی ثقافت ایں، اے تئی کلچر ایں، رنگا دگہ زبان ءَ سایہ مکن۔ ہاں، تو اے رنگا وتی جندے کلچر ءَ زبان ءَ کہ کنے، اے ایک عبادت تے شمار بی۔ گڑا شاہ و دیم ما وتی کلچر ءَ را، وتی ثقافت ءَ را، وتی تہذیب ءَ را رنگ زبان ءَ پیش دارگا اوں و تنی اندازہ اتگوں۔ پنجگور ءَ کہ چوک چارہانی سرا 2014 ءَ منی ہیالا یا ایشی چہ پد کمے من اتکگ اتاں پنجگور ءَ یک چاراہے ءِ سرا کہ استے مردے کہ استے اپسے ءَ سوارا و آئی ءَ کہ استے چو میر چاکر ءِ کہ استیں چہرگ ءَ جنگ ءَ۔ رند ءَ مارا معلوم بوت کہ اے کہ استیں بت ءِ جوڑ کنوک کہ استیں حفیظ گوہر جی۔ اے چونیں کسہ یے کہ اے تو ایشی ءِ جوڑ کنگ ءَ، اے تئی اولی کار ات کہ تو وتی پنجگور ءَ، وتی علاقہ، وتی میتگ ءَ کہ استیں چوک و چاراہاں وتی آرٹ ءَ بجنے و ظاہر بکنے مخلوقات ءَ، مردمانی نیمگ ءَ چی فیڈ بیک چی ترا رست؟ گپ ایش کہ من ہم لوٹی کہ مئے پنجگور، مئے گس ایں، خوبصورت بہ بیتیں۔ گڑا آ وھدا من یاد بی کہ واجہ اسداللہ وزیر زراعت ات، تو ایشرا لہتے چوک بنائینگی ات۔ تو یکے ءَ گو کہ واجہ حفیظ فائن آرٹس وانتا، شاہی مشورہ بکن، آ ترا جوانیں سرپدی دنت۔ گڑا گوں مئے نزدیکی ہست، من گڑا ہمے چوکانی بابت ءَ کہ آئی چے کرتت، یکے نوری نصیر خان چوک ءِ نام آیت، یکے چاکر اعظم چوک آیا۔ تو ہمے چوکاناں گڑا من شریں رنگے داتاں، تو آیانا ماڈل ءِ صورت ءَ من پیش داشتاں کہ ما ایشرا اے وڑ کنی، لائف سائز ءَ۔ واہ۔ گڑا ما ہمے چاکر اعظم من بنائینتت۔ من و استاد عزیز کہ انو آئی تعلق شہ خضدار ایں، بلے آ ہم مایوس ایں ہمے آرٹ و فن ءِ حوالہ ءَ چارگا ایں کہ بلوچستان تا آرٹ ءَ را سرپدی نے، اور من وتی فن ءَ گڑا کئے را پیش بداری؟ آ انچو یک پینٹری دکانی پچ کرتا نشتا۔ منا ہم افسوس بی کہ یک سے بلائیں آرٹسٹ و آ یک معمولی یک دکانی پچ بکن، یک بورڈے بہ بنائینی تو 200 و 500 روپیہ وتی زندگی ءَ بگوازینی، اے منا وش نہ لگی، لیکن فن ضائع بوگا ایں۔ صحیح۔ گڑا اے چوکانا من و ہما سنگتا بنائینتن تو ہما تمامیں پنجگور ءَ را خوبصورت کو، رونقدار کو۔ نوں شاہی ءَ بعد مرچی دور ءِ تہا واجہ اسداللہ پدا مارا مشورہ کو، ما پنجگور ءِ ماسٹر پلانے بنائینتت کہ روڈانی ما محسوس کو کہ ادا روڈ نیست ایں۔ مہلوک ایکسیڈنٹ کنگا ایں، روڈ نہ بوگ ءِ وجہ ءَ اے پروسیس ءَ انسان برداشت نہ کن۔ گڑا ما ایشرا ماڈل ءِ صورت ءَ 4 بائی 6 فٹ ءَ ماڈلے بنائیں۔ واجہ اسداللہ را پیش داشت، گڑا ایشرا چارت و منظور بو۔ مرچی پنجگور ءَ اگر رونق داریں، گڑا حفیظ گوہرجی آرٹ ءِ حوالہ ءَ را یک ماڈلے شکلے دا، مرچی آ ماڈل پورا پنجگور ءِ ماڈل جوڑ بوت و پیش اے کنگ۔ و باز وشیں گپے حفیظ جان کہ اسے تو پنجگور ءِ پہرے ئے، یک آرٹسٹ یا ازمکارے کہ وتی علاقہ، وتی یہ دنیا ءِ دیما پیش دارگ ءِ جہد ءَ ہم کن، و آرا کہ استیں وتی مردم، وتی سیاستدان، پولیٹیشنز آناں ہم آئیڈیاز داں، ماسٹر پلان جوڑ کن داں کہ منی پنجگور ءَ ما اے وڑا، ما واب دیستہ کہ اے وڑا بہ بی۔ دومی حفیظ جان، تو کہ مایوسی ءُ دلپروشی ءِ گپ جت، مئے اے آرٹسٹانی کہ خضدار ءَ یا دگہ جاگہاں کہ استیں نشتگاں، تربت ءَ نشتگاں۔ مطلب، اے دلپروشی یا مایوسی ءِ اصل سبب مطلب چی ایں؟ یکے و ایش کہ تو گوشے کہ مردم آرٹاں بہا نہ زوراں، آیا آ اویئرنیس ءُ آگاہی نیستیں، آرٹ ءِ ارزشت ءَ سرپد نہ آں، یا کہ مردمانی فائنینشل مسئلہ استاں، جیڑہ استاں کہ آئی ءَ زرت کت نہ کناں، یا ادارگانی نیمگا آہانا آ وڑا دلبڈی نہ رسی۔ اے چی ایں؟ اصل دلپروشی ءِ وجہ چی ایں؟ سر، مستریں وجہ من سرپد بیں کہ فائن آرٹس تیوگیں بلوچستان ءِ تہا یک ادارہ بلوچستان یونیورسٹی فائن آرٹس، آ بھی یونیورسٹی ءَ را برداشت نہ کو، ءَ را یک کرے ءَ دور داتا۔ ہاں، دومی ایش کہ فائن آرٹس یکا صرف بلوچستان یونیورسٹی فائن آرٹس ایں اور ہمے نونی استاد کہ ہمودا ایں، آ سمجھگا ایشانا یک فن سکارنگا نا، آیا گوشا برو دکانے پچ کن، یک روزگارے پچلائیں۔ اگر اے ماسٹر ڈگری تو آرا دئیگا ئے، گڑا اے اگر ڈگری کار نہ داں، گڑا اے ڈپارٹمنٹ ءِ جندا بند کنی۔ ہاں، ما اگر گوشگا ما فائن آرٹس ءَ کمیشن پاس کرتا، یک پوسٹی بوتا، شاہ دیم آئے گا پرچا نہیں؟ اے شک کجا آت؟ اچھا۔ اور ڈگری کالج پنجگور ءَ ما 2007 ءَ جوائننگ داتا، مرچی 2024 ایں، فائن آرٹس سلیبس ءِ تہا موجود نہیں۔ اوہو، سلیبس نیست ایں۔ سوالیہ نشان ایں۔ گڑا تو چون وتی اسٹوڈنٹ آنا چون وانینے؟ تو اودا اسسٹنٹ پروفیسر ئے کہ استیں یک ادارہ ئے، کالج، ڈگری کالج، تو گوشے سلیبس نہیں، گڑا تو وتی اسٹوڈنٹ آنا چون وانینے گوہر جی؟ فائن آرٹس جب سلیبس ءِ تہا کہ موجود نہیں، گڑا اسٹوڈنٹ شک کجا بی؟ اسٹوڈنٹ ءِ جند نی۔ اچھا۔ ما انو آ وتی گسا پینٹنگ بنائینی و برے منا اپروچ رسی لاہور ءَ، کراچی ءَ، کجا سنگتی ہمے ایگزیبیشن کن، ما ایگزیبیشن ءَ کناں، ما وتی آرٹ ءَ و خراب کنگا نہ آں، ما وتی پینٹنگ و آرٹ ءَ دیما برگا آں، وتی کلچر ءَ پروموٹ کنگا آں، لیکن ما لوٹاں کہ مارا چار شاگرد برسیتیں، مئے زندہ آ ہمے پیش بداری اور کار بکن کہ ما حفیظ گوہرجی شاگرد اوں۔ چار شاگرد مارا برسیتیں کہ ما ہمے آرٹ ءَ روشناس بکناں۔ اکیڈمی نیست۔ چون گڑا آرٹ پروموٹ بی؟ ما یک، وھدے تو پروموشن ءِ، آرٹ ءِ پروموشن ءِ گپ ءَ، ما لہتے وھدیں گندگا ایں، بلکہ لہتے سالیں گندگا ایں کہ بلوچستان ءِ جتا جتا دمگاں کہ استیں آرٹ ایگزیبیشن بوگا آں۔ و شما، ما گندیں کہ تو تئی سنگتاں شما بار زورگا یا کوئٹہ بی، تربت بی، یا دگہ دور دراجیں علاقہ استاں۔ تئی ہیالا اے چونیں پیش رفتے کہ چدو پیسر، مطلب، 8، 10 سالا پیسر ما اے وڑیں ربیت و اے وڑیں روایت گندگا نہ بوتگیں۔ تئی ہیالا اے نوجوانانی توکا یک شعورے یا مردمانی توکا یک شعورے ودی بوتا سمائی دروشما کہ اے آرٹ ایگزیبیشن بوگا و اے آرٹ ایگزیبیشن ءَ شمارا چی رسی؟ آیا شمئے آرٹ بہا بی یا شما پدا شنا بڈا جنے و پدا زورے وتی میتگاں روے؟ سر، اصل گپ ءَ ما جناں، ما کس ءَ نہ ترساں، ما گورنمنٹ ءِ تہا ایں، ما سرپداں کہ چی بوگا ایں۔ اگر ہمے کلچر ڈپارٹمنٹ ءِ ڈائریکٹر بہ باں، سیکرٹری بہ باں، اے درا بزنس کنگا آیاں، مئے پشتا، مئے آرٹسٹانی پشتا بزنس کنگا آیاں۔ بیا گوادر ءَ ایگزیبیشن ایں اور اودا کائے تو ایکا پروسیس ءَ بعد تن اودا سر بے وتی پینٹنگاں جنے ڈسپلے کنے اور شاہی آباد کہ خلاص بی تو وتی پینٹنگ ءَ پدا بندے و پدا چکا سفر کنے گسا کائے ترا ہشت آنے فائدگ نہ رسی۔ فائدگ کرا رسی؟ ہمائی کہ ایگزیبیشن کرتا آئی 10 لکھ کے پروجیکٹ اے۔ اور ادا تو غریبانا آرٹ ءَ پروموٹ کنگ لوٹے، گڑا تو واضح الفاظ ءَ بگو کہ بھی منا ایک رستہ، ما شمے یک ایگزیبیشن لاہور ءَ کنی، شمئے ایگزیبیشن ما دبئی ءَ کنینے، 10 لکھ باز ایں۔ تو اے 10 لکھ ءَ وتی جیب ءَ جنے، او کائے ادا ایگزیبیشن کنے، تو یک کرا سیاہ چائے نہ وارینے۔ آرٹ چون پروموٹ بی؟ اے وڑ نہ ایں۔ مطلب اش کہ ہما مردم کہ واکداراں آ وتی آ وڑا کہ ذمہ واری ایں، آئی ءَ پیلو کنگا نہ ایں۔ بلے منی جست ءِ دومی تک اش ات کہ پبلک ءِ نیمگا، جی۔ عوام ءِ نیمگا، بلوچ راج ءِ نیمگا، آ وھدا چہ شمارا چی ریسپانس رسگا ایں؟ آیا ایوکا زبانی کلامی، شاباش، ویری گڈ، باز زبردست، ویری نائس، اگاں نہ مردم کہ استیں آرٹ ءَ ہم شمئیگا بہا زوراں؟ واجہ گپ اش کہ ہمے بلوچستان ءِ تہ ءَ آرٹ ءَ سمجھوک بہ بی، پدا گڑا بہا زوروک بی نا۔ آرٹ ءَ سمجھوک نی۔ What is art? گوشی، I don't know، ما سرپد نہ آرٹ چی یے۔ او مارا گوشاں، شما یک اے دندائے شروع کرتا، اے بھئی یک آرٹ ءِ بلاہیں یک زبانے۔ An artist travel with views and scenes. Hare آرٹسٹ منظر کے ساتھ سفر کرتا ہے۔ آ یک بلاہیں سوچے، آ غربت ءَ چارگا ایں، آ مفلسی ءَ چارگا ایں، آ اے پروسس ءَ انتشار ءَ گجا ایں۔ ہنچو کہ ریونالڈو ءَ، سیزان ءَ، گوگین ءَ، ونگاف ءَ انتشار ءَ ہر ازم ءِ آرٹسٹاں، ایکسپریشن ءِ آرٹسٹاں، ماڈرنزم ءِ آرٹسٹاں، کیوبزم ءِ آرٹسٹاں، دادا ازم ءِ آرٹسٹاں، ہر آرٹسٹ ءَ یک وتی دور ءَ شریں کارکردگی ءَ وتی آرٹ ءَ را پروموٹ کو۔ گڑا آئینی آرٹ ءَ مرچی دنیا ءِ سبر ءَ یک نامے آرتا۔ مئے پرچا نام نیست کہ بلوچستان ءِ تہا اول و آرٹ ءَ را قدر نی، دومی آرٹ ءِ سمجھوک نی، دومی سیمی آرٹ ءِ اکیڈمی موجود نی۔ صحیح۔ تو آرٹ ہمے وڑا۔ ہاں، روانی۔ گڑا تو کہ پنجگور ءَ اودا نشتگ ئے، تئی وتی چشیں شاپے دکانے استیں گورجی کہ تو مطلب وتی وھد ءَ گوازینے، ٹائم پاس کنے، مطلب ڈیوٹی جاب ءَ چہ ابید، مطلب پارٹ ٹائم؟ سر، ما ہمے سرپد باں کہ ما وترا وت مشغول کنگا اوں۔ نہ اودا ادارہ استیں، ما ہنچو ما ہمے گپا اتاں، ما پنجگور ءِ تہا یک کلچر سینٹر ءِ نام ءَ یک جاگہ خالی ءَ، اودا ہیروئنی نشتگ ات، ما ایشانا گلینتاں، ڈی سی ءَ را لیٹر لکھے کہ بھائی ایشتا ہیروئنی نشتگ، منا بدے، من ایشرا آرٹ اکیڈمی کنی، خطاطی و پینٹنگ سکھارنی۔ گڑا دئیگ بو، لیٹر ما پاس بو، من داتیں، ما صاف کو، ہیروئنیاں گلینت، دروازہ کنڈی یا درا ما برابر کرتاں، کلاس را شروع کو۔ صحیح۔ خطاطی کلاس ہے اور ڈرائنگ ہے، اسٹوڈنٹ سک باز بوتگ اتاں۔ منتھلی ما 1000 روپی فیس ایر کرت، تمام چیز ما وارا وا پرووائیڈ کو اور شریں اندازے چلگایا۔ پریس کانفرنس اش کو، ہمے قوم نااہلاں کہ بھئی جاگہ را حفیظ قبضہ کرتا، اش خالی کا۔ من گو اے وھد ءَ ہیروئنی نشتگ اتاں تو پرچا کوکار نہ کو؟ اور مرچی کہ ما آرٹ ءِ یک درگاہے پچ کرتا تو شہ حفیظ جاگہ را قبضہ کرتا، باقاعدہ گو پلان یا تحت اے جاگہ خالی کنگ بو اور وتی وڑا قبضہ اش کو نشتا۔ ایشی ہمے سوچ، ایشیں فکر کہ یک چار گونڈو خطاطی سوچ۔ باز اے دلپروشیں کہ استیں جاوراں ہو، اے گپاں یقیناً مردم ءِ دل درد کا، بلے پدا ہم کہ استیں ما آرٹ ءَ گوں ہمگرنچیں مردم ہا دلپروش نہ باں۔ گوھر جی، ما ترا اے جست کنیں کہ تئی کہ استیں آرٹسٹک ہما اسٹائل ایں یا تئی کہ استیں ویژن ایں، تو کہ مطلب فکر کنے وتی، آ چی ایں تاکہ مئے چاروک، مئے گوشداروک یا ہما مردم کہ ازم ءَ گوں، اے ازم ءَ گوں آنی ہمگرنچی ءَ حب استیں، آ تئی بابت ءَ بزاناں۔ ما چونائیا شہ بنیاد ءَ منی ٹاپک ہم بوتا ڈیفرنٹ فیسز آف بلوچستان۔ گڑا ہما ٹاپک ءَ را ما زرتا و آہستہ آہستہ آیان کرتا و مرچی ما کینوس ءِ سرا ہم کار کرتا، نائف ورک کرتا، اسٹل لائف، لینڈسکیپ، مختلفیں میڈیم ءَ، مختلفیں میڈیا ءَ را ما کوریج داتا اور شریں اندازے ءَ ما کار کرتا۔ بلے مرچی گیلریانی توسط ءَ ما کہ چارگا ایں، مئے گیلری ءَ بھی پینٹنگ ایراں۔ دومی ایشی کہ اودے گیلریانا پینٹنگاں چارگا، ما وتی سرفیس چھٹائی کرتا، جو کہ مئے بلوچی وتی ثقافت دستکاری گونا بنیت، ما ہمارا وتی سرفیس بنائینتا اور بازیں پینٹنگی ما ہما حساب بنائینتا۔ شمارا انشاءاللہ ویڈیو تا پیش دارگا ایں کہ ما چون بنائینتا و کجا اندازیا چکا پروسس بعد آ بنیت، باز مشکلات آ گو بنیت۔ واہ، واہ۔ اچھا۔ اے مطلب اے جوانیں کارے کہ آ تو وتی رنگانی زبان ءَ چہ ایدگہ قومانی زبان ءَ کہ استیں ہم جدا کنگ لوٹے کہ یا کسے بگندی ءَ بزاں کہ اے بلوچ یے۔ ہسٹری میکر بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن ات۔